نكملوا التصحيح ديال هاد لو دوفوار. الوغ كنا خدمنا لي زيكزارسيس الشيمي و ليكزارسيس 1 في الفيزيك. الوغ دابا ندوزو نخدموا ليكزارسيس الثاني في الفيزيك. On considère une poulie homogène de rayon R est égal 5 cm peut tourner autour d'un axe horizontal delta passant par son centre. Alors هذا هو l'axe delta اللي كيدوز من le centre ديال هاد la poulie. Le moment d'inertie de cette poulie par rapport à l'axe delta est 2,4 fois 10 à la puissance moins 4 kg fois le mètre carré. Un fil inextensible. Alors هنا كيوصفوا لنا شنو كاين في هذا الشكل. Alors كاين un fil inextensible est entouré sur la gorge de la poulie. Alors داير على هاد la poulie et l'autre extrémité du fil est attachée à un solide de masse. Alors هذا هو le solide de masse 0,8 kg. Le solide peut glisser sans frottement sur le plan AB incliné d'un angle alpha est égal 30 degrés par rapport à l'horizontale. À l'instant t est égal 0, on libère le solide sans vitesse initiale. يعني فاش غادي يبدا لو سوليد يتحرك من البوان A راه sans vitesse initiale. Alors VA يعني la vitesse au point A est nulle. Et la poulie tourne autour de son axe. Alors فاش كيبدا يتحرك هاد لو سوليد بطبيعة الحال هاد لا بولي غادي تبدا تدور لان لا بولي داير عليها هاد لو فيل و ميم طون هاد لو فيل راه معلقين فيه هاد لو سوليد. الوغ فاش غادي يتحرك لو سوليد غادي يجر مع هاد لو فيل و غادي تبدا تدور هاد لا بولي. Le solide arrive au point B avec une vitesse de 3 mètres par seconde. يعني هنا انطلق son vitesse initiale. هنا وصل بواحد la vitesse de 3 mètres par seconde. 1. Calculer le travail effectué par le poids du solide de A à B tel que عطاونا هاد la distance AB و عطاونا G ناخدوها c'est 10 newtons par kilogramme. Alors le travail de P c'est MGZA moins ZB. Alors pour ZA moins ZB لا خدينا واحد l'axe OZ. Alors ZA هي هادي ZB هي هادي. Alors ZA moins ZB هي هاد la distance هادي. Alors هنا هاد l'angle في هاد le triangle rectangle. Alors هاد l'angle هادي c'est alpha. هاد l'angle هادي هي هادي. وبالتالي هاد la distance هي le côté opposé. Alors c'est sinus alpha fois هاد l'hypoténuse اللي هو AB. Alors c'est sinus alpha fois AB. يعني كنعوضو ZA moins ZB بsinus alpha fois AB. كنعوضو بلي فالور كنلقاو لو طرافاي ديال لو بوا من A ل B. Alors هنا كاملين خصنا نكتبو من A من A ل B. C'est 6 joules. Alors 2. En appliquant le théorème d'énergie cinétique sur le solide entre A et B, déduire l'intensité T de la force appliquée par le fil sur le solide. Alors هنايا باش نطبقوا هاد le théorème d'énergie cinétique alors sur le solide. alors خصنا نحددوا على من غادي نطبقوا هاد le théorème d'énergie cinétique. او بيسك هنا راه عندي le solide وعندي la poulie. alors هنا غادي نطبقوها على هاد le solide. alors كنشوفوا les forces appliquées sur le solide. alors كاين le poids du solide ou كاين la réaction du plan ou كاين la tension du fil ولا كنقولوا la force appliquée par le fil sur le solide. alors هنا قبل ما نطبقوا هاد لو théorème d'énergie cinétique ضروري ما كنحددوا هاد لو سيستيم étudié اللي هنايا هو لو solide S ونحددوا les forces appliquées sur le système étudié. عاد نطبقوا هاد لو théorème d'énergie cinétique. Alors بالنسبة لو théorème كتقولنا la variation d'énergie cinétique entre ces deux points A et B est égale à la somme des forces extérieures appliquées sur le solide. Alors بالنسبة لهاد la variation d'énergie cinétique c'est l'énergie cinétique au point B يعني في البوان الثانية moins l'énergie cinétique في البوان de départ. Alors est égal le travail du poids plus le travail de R plus le travail de T يعني ديال هاد les forces كاملين. Alors بالنسبة l'énergie cinétique في البوان A est égal 0 لأن عطاونا son vitesse initiale يعني la vitesse au point A est égal 0 بالتالي l'énergie cinétique في البوان A est égal 0. بالنسبة لو travail du poids راه ديجا حسبناه في كيسيون 1 هو 6 جول. بالنسبة لو travail de R عندنا son frottement وبالتالي راه R perpendiculaire على هاد لو بلون بالتالي perpendiculaire على هاد لو فيكتور AB. alors غادي تكون لو travail ديالها est égal 0 جول. بالنسبة لو travail de T alors T هاد la force T c'est moins T fois AB. لأن cosinus entre T et AB c'est 180 degrés. Ou cosinus 180 degrés c'est moins 1.
إذا دابا كنرجعو نعوضو هادشي في هاد لا غولاسيون. الوغ شنو غادي يبقى لنا؟ غادي يبقى لنا لينيرجي سينيتيك في البوان بي est égal le travail du poids moins T fois AB. الوغ دابا بغينا هاد T يعني هاد لا فورس appliquée par le fil sur le corps. الوغ moins T. الوغ غادي نرد كلشي للطرف الاخر، غادي تعطيني سي او سي في البوان بي moins le travail du poids divisé par AB. الوغ هنا عندي الموا، وبالتالي غادي يكون هنايا هاد او سي غادي نعوضها ب 1 دومي ام في بي او كاري مع هاد الموا انا درتها هنايا، والموا مع الموا غتولي بلس لو طرافاي دو بوا. الوغ كنعوض دابا عندي لا ماس سي 0,8 كيلوغرام. الوغ عندي لا فيتيس او بوان بي سي 3 متر بار سكوند، عندي لو طرافاي دو بوا سي 6 جول، وعندي لا ديستونس ا بي سي 1,5 وكنلقى سي 1,6 نيوتن. 3 au point B, on coupe le fil, calculer la vitesse angulaire de la poulie à cet instant. يعني فاش كيوصل هاد لو سوليد للبوان بي يعني كنقطعو هاد الخيط هذا، بالتالي قالوا لنا نحسبوا لا فيتيس اونغولير ديال هاد لا بولي في هاد لانستون هادي. الوغ اللي خصكم تعرفوا بان هاد لو سوليد فاش كيوصل لهاد لو بوان بي يعني كتكون عنده واحد لا فيتيس في بي اللي عطاونا لا فالور ديالها. الوغ حتى لو فيل اللي هو انكستونسيبل حتى هو غادي يكون عنده يعني لي بوين كاملين ديال هاد لو فيل غادي تكون في هاد اللحظه عندهم ميم فيتيس اللي هي في بي. الوغ هاد البوين عندها هاد لا فيتيس في بي، الوغ حتى هاد البوين من لو فيل عندها واحد هاد لا فيتيس في بي، وهاد البوين من لو فيل راه كدور على هاد لو سيلندر. الوغ كدور على هاد لا بولي يعني كاينه في البيريفيري دو بولي، وبالتالي لا فيتيس ديالها est égal r يعني لو rayon du بولي فوا لا فيتيس اونغولير دو لا بولي. الوغ شنو كنكتبوا حنا؟ الوغ هادشي ما طلبوش انكم تبينوه، تحطوا غير العلاقه. الوغ في بي يعني هاد لا فيتيس في بي est égal r لو rayon ديال هاد لا بولي فوا لا فيتيس اونغولير دو لا بولي. الوغ غادي نحسبوا دابا اوميغا سي في بي يعني لا فيتيس في بي ديفيزي بار ار. الوغ سي 3 ديفيزي بار 0,05 لان عطاونا لو rayon دو لا بولي سي 5 سنتيمتر. الوغ غادي نحولوه للمتر وغادي نلقاو لا فيتيس اونغولير سي 60 راديان بار سكوند. 4. Calculer le moment de la force de frottement, sachant que la poulie fait 4 tours pour s'arrêter à partir du moment auquel on coupe le fil. Alors, هنا باش نحسبوا هاد le moment de force de frottement غادي نطبقوا le théorème d'énergie cinétique هاد المرة على la poulie ماشي على le corps على le solide. Alors هاد التمرين راه درنا بحالو في لا série d'exercices. رجعوا كنظن l'exercice 2 و l'exercice 6 هما اللي خدمنا لو تيوريم دينيرجي سينيتيك فاش كنطبقوها في الحالات ديال موفمون دو روتاسيون. الوغ هنا غادي نطبقوا هاد لو تيوريم ديال لينيرجي سينيتيك سور لا بولي، يعني هذا هو لو سيستيم اتوديي اونتر لانستون او اون كوب لو فيل، يعني في اللحظه اللي غادي نقطعوا هاد لو فيل اللي كانت لا بولي عندها واحد لا فيتيس اللي اونغولير اللي حسبنا لا فالور ديالها في كيسيون 3 و لانستون و لا بولي ساريت، يعني فاش كتوقف نهائيا هاد لا بولي ما كتبقاش تدور. يعني فاش كنقولوا كتوقف يعني لا فيتيس اونغولير ديالها ايتيغال 0. الو قبل ما نطبقوا هاد لو تيوريم دينيرجي سينيتيك غادي نتعرفوا على لي فورس، يعني خصنا نحددوا لي فورس ابليكي سور لا بولي. الو كاين لو بوا دو لا بولي وكاين لا رياكسيون دو لاكس دو روتاسيون وكاين هاد لا فورس دو فروتمون اللي عطاونا لو مومون اللي قالوا لنا نحسبوا لو مومون ديالهم. ودابا كنرجعوا نطبقوا هاد لو تhéorème d'énergie cinétique. C'est la variation d'énergie cinétique entre ces deux instants est égale la somme des forces extérieures appliquées sur la poulie هاد المرة. La variation d'énergie cinétique est égale l'énergie cinétique في l'instant الثانية اللي وقفت فيها هاد لا بولي moins l'énergie cinétique في l'instant الأولى اللي كانت لا بولي عندها واحد la vitesse angulaire اللي حسبناها est égale le travail du poids plus le travail de R ديال لا رياكسيون ديال لاكس دو روتاسيون بلس لو طرافاي ديال هاد لي فورس اللي غادي نحسبوا لهم لو مومون ديالهم. الوغ بالنسبه لينيرجي سينيتيك في البوان 2 ايتيغال 0 لان قلنا لا بولي ساريت دو تورني. الوغ اوميغا ايتيغال 0. او سي يعني لينيرجي سينيتيك في لانستون الاولى هي 1 دومي جي دلتا اوميغا او كاري يعني اوميغا 1 اللي هي اوميغا اللي حسبنا. بالنسبه لو طرافاي دو بوا و لو طرافاي دو ار est égal 0. علاش؟ لان لي ليني داكسيون ديالهم كوب لاكس دو روتاسيون
وبالتالي le moment du poids le moment ديال R est égal 0 إلا كان le moment est égal 0 راه حتى le travail est égal 0. بالنسبة le travail ديال هاد la force F c'est le moment ديال هاد la force F fois delta θ. إذا نرجعوا للتعريف ديال le travail في le cas de rotation c'est le moment fois delta θ هي l'angle de rotation. alors كنرجعوا نعوضوا شنو كيبقى لنا هنا alors هاد EC2 c'est égal 0 هادي est égal 0 حتى هادي est égal 0 كيبقى لنا موان l'énergie cinétique في البوان ولا في l'instant الاولى اللي هي موان 1 demi g delta اوميغا au carré اوميغا يعني فاش كنا قطعنا لو فيل est égal هاد لو travail de F c'est le moment de F fois delta θ. alors على من كنقلبوا هنا على هاد لو مومون ديال هاد لا فورس par rapport à l'axe delta. alors le moment c'est moins g delta oméga au carré divisé par 2 delta θ. alors هاد delta θ ما عطاوناش حنا l'angle de rotation mais عطاونا شحال كدور. alors قالوا لنا في 4 tours. حنا كنعرفوا العلاقه ما بين l'angle de rotation و nombre de tours c'est n fois 2pi c'est 2pi fois n. alors n هو le nombre de tours. alors هاد delta θ كنعوضوها ب 2pi fois n. alors n c'est 4 tours. كنحسبوا كنلقاو هاد لو مومون تاكدوا من لا فالور وبالتالي كنكونوا سالينا هاد التصحيح. الوغ رجعوا لا سيري ديكزارسيس في لينيرجي سينيتيك يعني اللي مازال ما دوز الفرد يرجع لا سيري ديكزارسيس. راه شفنا بليزيور زيكزامبل يعني كيفاش نطبقوا هاد لو تيوريم دينيرجي سينيتيك في الحاله ديال موفمون دو روتاسيون موفمون دو ترانسلاسيون.